من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. صلى الله عليه وسلم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأوفوا بالعهد إن العهد كان مسئولا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. مختصر حمد و ثنا توں بعد ذی وقار علماء کرام و معزز سامعین کرام، بزرگو، دوستو، بھائیو، ساتھیو، عزیزو، خطیب اسلام حضرت مولانا قاری محمد عبداللہ سلفی صاحب شاندار خطاب فرما چکن، اللہ عمل دی توفیق بخشے۔ مختصر وقت اچ چند معروضات تساں احباب دی سماعت دے حوالے کرݨا چاہنداں۔ دعا ہے اللہ تعالیٰ تہاݙا ساݙا اے مل ٻہݨا، سݨنا، سݨاوݨا اپݨی بارگاہ عالیہ اچ قبول فرما کے نجات دا ذریعہ بݨاوے۔ حضرت مولانا قاری عبدالعزیز کھیڑا صاحب، انہاں دی پوری ٹیم، رفقا، نوجوان جنہاں نے ہمت کیتی ہے، اللہ سب دی ایں محنت کوں، تعاون کوں، خرچ کوں، ہمت کوں، ذوق شوق کوں اپݨی بارگاہ عالیہ اچ قبول فرماوے۔ بندہ اپݨی زندگی اچ وعدیاں دے اتے مطمئن تھیندے، لین دین اچ، تعلق داری اچ، رشتہ داری اچ، کاروبار اچ، کوئی وی معاملہ ہے تہاݙا ساݙا، اوندے اندر جب تک وعدے کوں شامل حال نہ کیتا ونڄے، تب تک بندہ مطمئن نہیں تھیندا۔ مثال، تساں میرے نال کوئی ڳالھ کیتی ہے، میں تہاݙے کولوں پچھساں بھئی وعدہ ہے؟ جی وعدہ ہے، ول میں مطمئن تھیساں۔ میں تہاݙے نال کوئی ڳالھ کیتی ہے، تساں آکھسو قاری صاحب وعدہ ہے؟ جی وعدہ ہے، ول مطمئن تھیسوں۔ وعدہ ہک ایسی چیز ہے جیندے اتے بندہ مطمئن تھیندے۔ خاص کر اساں، میں تہاݙی مسجد آواں، ڈیوٹی کراں، میں آکھاں بھئی تساں جیڑھے کھیڑے ہیوے نا، میکوں ملازمت ݙیو، یا کہیں مسجد میں ونڄاں، ولا بھئی میرے نال وعدہ کرو، میکوں دودھ ݙیسو، کھاݨا ݙیسو، تنخواہ کتی ݙیسو، داݨے کتی ݙیسو۔ اے جیڑھے اساں خاص کر گھاٹے وادھے اسٹام لکھویندے ہیں، معاہدے لکھویندے ہیں، اے سارے وعدے دی شکل اچ۔ مکان گھدے سے، ݙتے سے، بھئی اسٹام لکھو، وعدہ، کیڑھے مہینے پیسے بقایا ہن، کݙاں ہن۔ وعدے تے بندہ مطمئن تھیندے۔ نوکری چلدی ہے وعدے تے، پلاٹ گھنیندے وعدے تے، پلاٹ وچیندے وعدے تے، لین دین وعدے تے، رشتہ داری وعدے تے۔ ساکوں اللہ کریم نے جیڑھی زندگی ݙتی ہے، کئیں ݙتی ہے؟ اللہ نے ݙتی ہے۔ اور اے دنیا وی اللہ نے بݨائی۔ اللہ نے ایں دنیا دی زندگی اچ ساݙے ساہ واسطے، زندگی دے معاملات واسطے ساکوں جیڑھی جیڑھی چیز دی ضرورت ہے یا جو ساݙی ضروریات زندگی ہے، اللہ نے ساݙے واسطے ہر ضرورت دے متعلق ساݙے نال اللہ نے وعدہ کیتے، تاکہ بندہ مطمئن تھیوے۔ بھئی تہاکوں کاربن ڈائی آکسائیڈ دی ضرورت ہے، میݙا وعدہ ہے میں ݙیساں۔ آکسیجن دی ضرورت ہے، میݙا وعدہ ہے میں ݙیساں۔ رزق دی ضرورت ہے، او تہاݙی ضرورت زندگی ہے، میݙا وعدہ ہے میں ݙیساں۔ دھپ تہاݙی زندگی دی ضرورت ہے، میݙا وعدہ ہے میں ݙیساں۔ چھاں تہاݙی زندگی دی ضرورت ہے، میݙا وعدہ ہے میں ݙیساں۔ اے قرآن مجید وچ وعدے موجود ہن۔ تہاکوں روزی دی ضرورت ہے، میݙا وعدہ ہے میں ݙیساں۔ تہاکوں صحت دی ضرورت ہے، میݙا وعدہ ہے میں ݙیساں۔ تہاکوں اولاد دی ضرورت ہے، میݙا وعدہ ہے میں ݙیساں۔ تہاکوں شفا دی ضرورت ہے، میݙا وعدہ ہے میں ݙیساں۔ یعنی اللہ نے قرآن پاک وچ اپݨے بندے کوں مطمئن کرݨ دی خاطر کئی سینکڑے دی تعداد تے رب نے بندے نال کیا کیتن؟ ٻولو بھائی، وعدے۔ چلو، میݙا جیڑھا اصول ہے، میں وعدہ کر کے مکر وی سڳدا انسان ہاں، تساں وی مکر سڳدے ہو۔ اے وعدے مکرݨ دی وجہ توں تو رولے ہن، جھڳڑے، تنازعے، معاملات۔ لیکن اللہ کریم دے بارے قرآن وچ ہے کہ رب نے جو وعدہ کیتے، اللہ نے او وعدہ پورا کر کے ݙکھائے۔ جو وی وعدہ کیتے، میݙے رب دے وعدے جیڑھے ہن، او سچے ہن۔ تاکہ بندہ خودکشی نہ کرے، تاکہ بندہ کہیں دا دشمن نہ بݨے۔ وعدے موجود ہن، اللہ دی طرفوں وعدے۔ مثال طور تے تساں ݙو بھراویں دا آپت تے جھیڑا تھیا پیا ہووے پیسے دے حساب تے، میں آکھاں، او میاں توں جھیڑا نہ لا، میݙا وعدہ ہے پیسے میں ݙیساں، جھیڑا مکسی کہ نہ مکسی؟ اللہ نے بڑے وعدے کیتے تاکہ بندہ جھیڑے مکاوے، چوریاں مکاوے، ڈکیتیاں مکاوے، بدمعاشاں مکاوے۔ اللہ آہدے میݙے وعدے ہن۔ میں ہݨ تہاݙے سامݨے قرآن مجید وچوں رب دے وعدے ڳول ڳول کے او تہاݙے سامݨے ذکر کریساں کہ اتھاں ݙیکھو اللہ سئیں وعدہ کیتے، ولا ݙیکھو اللہ وعدے کوں۔ بس اے تقریر ہے تے میݙی ول چھٹی۔ اے وعدہ ہی وے قرآن وچ۔ اے ݙیکھو اللہ وعدہ پیا کریندے، اے وعدہ پورا پیا کریندے۔ کیونکہ وعدے دے اتے سارا سرکل چلدا پئے ساݙا۔ اساں دکان کہیں کوں کرائے تے ݙیندے ہیں تو وعدہ ہے نا، وعدے دے بغیر تو کوئی سرکل چل ہی نہیں سڳدا۔ اللہ فرمیندے، ول جیڑھے میں وعدے کیتن تہاݙے نال، تہاݙے نال فقیرا خاں وعدہ کرے، تساں اعتماد کریندے ہو۔ جے میں وعدہ کراں، میݙے وعدے تے اعتماد نہیں وے کریندے۔ تہاݙا سکا بھرا تہاݙے نال وعدہ کرے، تساں اوکوں زمیناں مٹے تے ݙے ݙتن، چھڑے ہک ورقے اسٹام دی وجہ توں تساں مکان دا قبضہ ݙے ݙتے۔ جیڑھے میں قرآن وچ وعدے کیتن تہاݙے نال، میݙے وعدے دے اتے بھروسہ کیوں نہ کرن؟ میݙے وعدے تے اعتماد کیوں نہ کرن؟ صاحب ذرے، جب زندگی the circle ہی ساݙا وعدے تے چلدا پئے، تے جیڑھے وعدے اللہ نے کیتن، انہاں دے اتے کیوں نہ یقین کرن؟ پہلا وعدہ، قرآن مجید وچ اللہ تعالیٰ نے پہلا وعدہ، ݙوجھا وعدہ، تریجھا، چوتھا، پنجواں، جے تئیں پچا سڳسو ڄلسوں پئے انشاءاللہ۔ لیکن غور کراہے بھئی رب دے وعدے، ولا وعدے اللہ نے سچے کر کے ݙکھائے۔ اساں انہیں وعدیاں تے کیوں اعتماد نہیں کریندے؟ بس میری تقریر دا مقصد ہے۔ ٹینشن دا شکار۔ اڄ چنڳے بھلے اساں مطمئن تھی کے اٹھسوں، اگر اللہ دے وعدیاں تے اعتبار کیتا تاں رولا ختم۔ کہیں دے حق دو تہاݙی توجہ ویسی نہ۔ شرط ہے اللہ دے وعدیاں تے اعتماد۔ قرآن مجید وچ اللہ تعالیٰ نے اپݨے ہک وعدے دا ذکر فرمائے، ول اللہ نے اوں وعدے کوں پورا کر کے ݙکھائے۔ پورا کر کے ݙکھاوݨ وی قرآن وچ ہے، وعدہ کرݨ وی قرآن وچ ہے۔ جیڑھے ویلے فرعون نے اعلان کیتا ہئی، جیڑھا ٻال ذبح ہووے، جیڑھا ٻچہ ذبح ہووے، جیڑھا ٻال تیار ہووے، پیدا ہووے، اوکوں ذبح کر ݙیو۔ فرعون نے ہک ظلم دی کہاݨی رچائی ہئی پوری۔ پتریں کوں ذبح کر ݙیو، دھیریں کوں چھوڑ ݙیو۔ ول اوکوں نوکریں چاکریں آکھیا، جے اے کوہیج ڳئے، تیݙی غلامی کوݨ کریسی؟ ول اوں آکھیا، ہک سال آلے ٻال چھوڑ ݙیو، ٻئے سال آلے ذبح کرو۔ جیڑھے سال ذبح کرݨ دی واری آئی، اوں سال اللہ کریم نے حضرت موسیٰ علیہ السلام کوں پیدا چا فرمایا۔ واری وی سال ذبح تھیوݨ والی۔ تھوڑا جیہا میں ہولیاں ہولیاں بریکاں لا لا تقریر، کیونکہ میݙا جیڑھا انجن ہے نا، او 95 ماڈل ہے۔ سلفی صاحب دا انجن ہے 10 ماڈل۔ او ایں واسطے بھڄیندے گاݙی۔ میں ذرا ہولیاں ہولیاں، کیونکہ ان سکھدا۔ تساں میری ڳالھ دے نال چلدے رہسو، کم ٹھیک تھی ویسی۔ حضرت موسیٰ علیہ السلام پیدا ہوئے۔ فرعون مریندا ودے، فوج مریندی ودی ہے، بندے ٻالیں کوں ذبح ودے کرن۔ تے اللہ فرمیندے، موسیٰ دی اماں پریشان تھئی ٻیٹھی ہئی، بھئی ہݨ میݙے ٻال دی واری وی آوݨ والی ہے۔ اللہ دے اساں ام موسیٰ دے دل اچ ڳالھ پاتی، اساں اوندے دل اچ ڳالھ پاتی، ڳالھ اے ہئی جو پلائی رکھ دودھ۔ ڳالھ اے ہئی، پلائی رکھ دودھ، ݙرݨ دی لوڑ نہیں، گھبراوݨ دی لوڑ نہیں۔ وعدے پیا ݙسینداں، وعدے۔ جے تیکوں ݙر پئے ونڄے، فرعون دی فوج تیݙے دروازے تے بوہے تک پڄ جاوے، ول ایکوں صندوق اچ چا پاویں، دریائے نیل دے حوالے کر ݙیویں، تے ݙریں نہ، ساݙا وعدہ ہے، اساں تیݙا ٻال تیݙی جھولی اچ ولا ݙیسوں۔ اے پہلا وعدہ ہے۔ کتنی وݙی ڳالھ ہے، پتر اپݨے کوں صندوق اچ سٹ، اساں ولا ݙیسوں۔ تہاݙے وچوں کوئی بندہ اعتماد کریسی؟ تہاکوں جو آکھوں نا پتر اپݨا مدرسے سٹو، تساں آکھسو جو لے مولوی صاحب مدرسے سٹو۔ پرلی دریا اچ سٹی ٻیٹھی ہے، تساں مدرسے سٹݨ تے تیار کائنی۔ تساں میݙے اتے بھروسہ کریسو، میݙے وعدے تے؟ نہ۔ کیجری وݙی ڳالھ ہے۔ اللہ تعالیٰ نے قرآن کریم میں فرمائے، اوحینا الی ام موسیٰ ان ارضعیہ، پلائی رکھ دودھ، ان ارضعیہ، پلائی رکھ دودھ۔ سمجھ آئی ہے؟ پلائی رکھ۔ جیڑھے ویلے ݙر ونڄے، جیڑھے ویلے ݙر ونڄے، ایں ٻال کوں صندوق اچ چا پاویں، صندوق پاݨی اچ چھوڑ ݙیویں، میں ڄاݨاں میݙا کم ڄاݨے۔ ہݨ کتھاں ماں دی ممتا برداشت کر سڳدی ہے کہ میں اپݨے ٻال کوں دریا دے موجیں دے حوالے کراں؟ اللہ فرمیندے، ام موسیٰ کوں یقین آ ڳئے کہ اللہ جیڑھے وعدے کریندے، پورے کریندے۔ اللہ جیڑھے وعدے کریندے، جیلے ݙٹھے بھئی ساری وستی اچ پئے ہن سپاہی، جلدی جلدی اوکوں صندوق اچ پاتس تے ول ڳئی ہے، چھوڑ آئی ہے۔ صندوق ہݨ چاتی ویندی ہے، کہیں کیا پتہ کیا چاتی ویندی ہے۔ ڳئی ہے اتھاں، دھی کوں نال آکھیس تسلی واسطے توں ہی ڄل پئی، متاں کوئی رولا پووے۔ دھی وی نال ہے تے اے صندوق پاݨی اچ، اللہ تیݙے حوالے، اللہ دے بعد سارے وعدے پورے۔ اے صندوق ٹردی، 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 جیندے ݙر کے ام موسیٰ نے موسیٰ کوں صندوق اچ پاتا، ݙر پورا تھیا، اوہا صندوق تے اوہو ٻال فرعون دے محل اچ پڄ ڳئے۔ فرعون دی گھر والی ٻاہر ودی ہئی، سیر و تفریح کریندی تے پاݨی دے کنارے تے انجوائے کریندی۔ لڑھدی ہوئی صندوق اپݨے سپاہیں کے پکڑوائی ہس، صندوق کھلوائی ہس، سوہݨا جیہاں ٻال ہئی تے سپاہیں ایویں چھری کڈھ گھدی ہے کہ ہو سڳدے ساݙے ݙر کے کہیں ٻال دریا اچ چھوڑیا ہووے۔ فرعون کوں اطلاع ملی ہے، فرعون آ ڳئے۔ فرعون دی گھر والی سیدہ آسیہ آئی، آکھݨ لڳی ہے، میݙا فرعون، میݙا سر دا تاج، میݙا خاوند، زندگی گزر ڳئی ہے، ربوبیت دے دعوے کریندا ودئیں، لیکن حالت اے کہ تیݙا اپݨا ٻال کائنی، اڄ اے ٻال آ ڳئے، ایکوں کجھ نہ آکھیں، زندگی اچ کݙہیں تیݙے کے کشے نمی منگیا، اڄ منگدی پئی آں۔ عسیٰ قریب ہے، اے جیڑھا ہے ساکوں فائدہ ݙیسی، تے ایکوں میں اپݨا پتر چا بݨیندی ہاں۔ اوں آکھیا، ٹھیک ہے، تیݙے واسطے کوئی مسئلہ نہیں، میں ٻال کوں کجھ نمی آہدا۔ اللہ فرمیندے، پہلا سلسلہ شروع تھی ڳئی وعدے دی سچائی دا۔ جتھاں ٻال ذبح پئے تھیندے ہن، اتھاں موسیٰ ذبح، او ذبح کرݨ والیاں دی ٹیم they had quarter اچ پڄ کے وی ذبح۔ ٻولو بھائی، وعدہ لڳدے کم چل پئے۔ ہݨ کڈھو۔ جوں ہی موسیٰ کوں، موسیٰ، لفظ موسیٰ دا معنی ہی بݨدے پاݨی وچوں کڈھیا ہویا، پانی سے نکالا ہوا۔ موسیٰ دا معنی کیا ہے؟ لفظ موسیٰ دا معنی کیا ہے؟ پانی سے نکالا ہوا۔ بڑا پیارا نام ہے موسیٰ۔ موسیٰ، پانی سے نکالا ہوا۔ اڄ کل اساں ٻالیں دے ناں موسیٰ کدے نہیں رکھے، پر جیڑھے موسیٰ گزر ڳئے، گزر ڳئے۔ وے نہ، لیکن ٻڈھڑے تے۔ ٻالیں دا کوئی ناں ثابت کرو جیندا ناں موسیٰ ہووے۔ اچھا، اچھا، الحمدللہ۔ چلو، قاری نعیم صاحب بھی رکھی پئے۔ موسیٰ بڑا سوہݨا ناں ہے یار، نبییں دے ناں تے اپݨے ٻالیں دے ناں رکھے کرو۔ ہاں جی، ہݨ میرے ݙیکھی ذرا۔ ڳالھ اے پیا کرینداں، میݙے اللہ نے وعدہ کیتے، اساں کیا کریسوں؟ ولا ݙیسوں۔ ایویں نہ سہی۔ قرآن مجید وچ اللہ نے فرمائے، إنا رادوه إليك وجاعلوه من المرسلين۔ او ام موسیٰ، تکڑی تھی، گھبرا نہ، ساݙا وعدہ ہے تیرے نال، اساں اے ٻال تیری جھولی اچ ویچیسوں، تیری جھولی اچ بھیجیسوں، تیݙو واپس بھیجیسوں۔ اللہ فرمیندے، ایویں ٻال صندوق دے ٻاہر کڈھیس۔ رووݨ پئے ڳئے۔ ساݙا او بھئی، او تے ملکہ ہئی بھئی، بادشاہ ہئی۔ میرے ݙیکھو۔ ساݙا او بھئی، او فلانی دائی کوں سݙو، فلانی کوں ٻال کوں کھیر پلاوے، چپ ݙیواوے۔ سݙو بھئی، سݙو۔ ہک آئی ہے، ٻی آئی ہے، ٻی آئی ہے، ٻی۔ عرب دا دور ہے۔ عرب دا دور ہا، دائیں کنے کھیر زیادہ پلویندے ہن ٻالیں۔ دائیں کنے۔ ٻی آئی ہے، قرآن ݙیکھ۔ اللہ پاک نے قرآن کریم وچ فرمائے، جیڑھی دائی موسیٰ کوں اپݨی چھاتی نال لاوے ہا، حضرت موسیٰ اپݨا چہرہ موڑ گھندے ہن۔ وحرمنا عليه المراضع، اساں ساریاں دی چھاتی موسیٰ تے حرام کر ݙتی سے۔ چھاتی دے نیڑے کرے جان تے موسیٰ زیادہ رووݨ لڳ ویندا ہئی۔ سارے علاقے تے وطن دیاں دائیاں کٹھیاں ہویاں، لیکن موسیٰ کوں دودھ نہ پلا سڳیاں۔ جیڑھی بھیݨ دریا دے کنارے تے ٹردی ودی ہئی، اوں آکھیا، ملکہ صاحبہ، جے میݙی منو تاں میں تہاکوں ہک ایہو جئی مائی ݙسیندی ہاں، ہک ایہو جئی بی بی ݙسیندی ہاں، ہک ایہو جئی عورت ݙسیندی ہاں، جیڑھی عورت ہو سڳدے اے دودھ پیوے تے کھیر پیوے۔ آکھݨ لڳن، ٹھیک ہے۔ جلدی جلدی بھیجے سی نوکراݨے کوں، لونڈے کوں، سپاہی کوں کہ ونڄو ایں عورت کوں سݙ آؤ۔ حضرت موسیٰ دی اماں اپݨے گھر وچ ٻیٹھی ہوئی ہئی۔ سݙݨ آ ڳئے۔ دروازہ بند ہے، ٻاہروں سپاہی آئے کھڑن۔ ہیلو، او مائی، تیکوں ملکہ پئی، انہاں کوں پتہ تاں کائنا بھئی وچ کہانی کیا ہے۔ تیکوں ملکہ پئی سݙیندی ہے، تے ہک ٻال ہے، اوکوں کھیر پلاوݨے۔ اللہ دے، قرآن ہے، قرآن۔ میں کوئی ایویں قصہ نہیں بیٹھا دے۔ اللہ دے، اساں موسیٰ دی اماں دے دل دی کیفیت ݙٹھی۔ ایویں بے تاب ہئی، قریب ہا کہ جلدی نال، ماں جو ہئی، جلدی نال ایویں دوڑ پووے تے آکھے، ڄلو میں ڄلدی ہاں۔ اللہ دے، اساں اوندے دل تے تسلی ݙتی ہے۔ اساں آکھے خیال کریں، ساری کہانی دا ایویں پھٹا نہ پھڑ پووے، متاں شو تھی پوویں، اتھائیں ٻیٹھی رہ، دروازے دے ٻاہر ونڄݨ دی لوڑ نہیں۔ اساں کائنات آلیاں کوں ثابت کر کے ݙکھیسوں کہ جیڑھا اساں وعدہ کریندے ہیں، پورا کر کے ݙکھیندے ہیں۔ تیݙو اوسی، تیݙو، تیکوں ونڄݨ دی لوڑ نہیں۔ توں تکڑی تھی، توں تکڑی تھی، ول ݙیکھ ساݙے کم۔ جیڑھا آکھݨ ہے اڳلا، اوکوں آکھے سی ڳالھ سݨ، تہاکوں لوڑ ہے نا، ٻال ہی نہیں گھنو، میں نہیں ڄلدی۔ تکڑی تھی ڳئی کہ نا؟ اے تکڑی اوں ویلے تھئی ہے جیڑھے ویلے اللہ دے وعدے تے اعتماد آئے سی۔ تہاݙا وعدے تے اعتماد ہووے تاں تکڑے تھیوو۔ تساں چلو نہیں آہدا۔ تساں تکڑے ہو، تکڑے ہو بس۔ اساں جو تکڑے کائن سے، دلیر کائن سے، غیرت مند، ساݙا اللہ دے وعدے تے اعتماد۔ ٻولو، میں تہاکوں آکھاں، میکوں ہݨ 10 لکھ روپیہ چاہیدا ہے تے ضامن میں اللہ سئیں ݙینا۔ ݙیسو؟ کٹیسو ہی نال۔ لتر مریسو، لتر۔ ہاں، تہاکوں آکھاں میں، تہاکوں جیڑھا نا سئیں، اے فرحان بھائی ݙیکھاں، قاری عبدالعزیز صاحب یا کوئی ٻیا ساتھی تہاکوں، تساں دعا ݙیکھاں، اے سمجھ اچ اندن، اللہ سمجھ اچ نہیں اندا۔ سارا رولا ہی ہے۔ رشتہ تاں ݙیساں جݙاں او ضامن ہووے۔ اوئے اگر کوئی آکھے چا بھئی اللہ دا، نہ، نہ، کھلدا ہی ہے، اڳوں آہدے اللہ سئیں کائیں ݙٹھے۔ تے دھکے ہی تے کھاندے ودے ہیں نا۔ اللہ دے سانگے تکڑی تھی تھی، ٻاہر نہ ونڄیں بھائی، اتھائیں ٻہہ، اساں اتھائیں ولیسوں۔ اوں ونڄ کے آکھیا، ملکہ صاحبہ، مائی اڑی کھڑی ہے۔ اوں آکھیا، پیاسا کنویں دو ٹر آندے، میں نہیں آندی۔ اوں ہی ضد نہیں کیتا، اوں پتہ کیا آکھیا؟ اوں آکھیا، کوئی مسئلہ نہیں، میکوں لوڑ ہے۔ ٻال کوں ایویں ہتھیں تے چاتے سی، ساریاں دائیاں نال ہن، تے کیا منظر ہوسی جیڑھے ویلے ماں دو ٻال ویندا پئے تے اللہ دا وعدہ سچا ثابت تھیندا پئے۔ دروازہ بند آ، ام موسیٰ اپݨے گھر دے اندر ہئی، انتظار اچ ہئی کہ عرشاں والا رب جیڑھا وعدہ کریندے پورا کر کے ݙکھیندے۔ جیڑھے ویلے چاتی ودی ہئی تے ٻال دے رووݨ دی آواز ماں دے کنے اچ ڳئی ہے، اماں دی ممتا ایویں رو پئی ہے۔ اللہ نے فرمایا، ذرا تکڑی تھی، پتہ نہ لڳے، اڳوں ݙیکھ میں ڄاݨاں بھلا کم ڄاݨے۔ اساں جیڑھے وعدے کریندے ہیں، کر کے ݙکھیندے ہیں۔ ایویں ٻیٹھی ہوئی ہے، دروازہ کھل ڳئے۔ جیڑھے ویلے ملکہ بادشاہ دی گھر والی حضرت موسیٰ کوں ہتھیں تے چاتی ودی ہئی، آکھدی، اوئے مائی، توں اپݨے سینے نال لا، متاں اے ٻال چپ کر ونڄے۔ اللہ پاک فرمیندے، ماں دی ممتا، ممتا ہوندی رہندی ہے۔ جیڑھے ویلے چھوٹے ٻال کوں سینے نال لاؤ، ٻال روندا ہویا چپ کر ویندے۔ وستی کھیڑا والے، او دودھ دی وجہ توں چپ نہیں کریندا، ماں دی ممتا دی ٹھنڈک دی وجہ توں چپ کریندے۔ تساں کݙاہیں اندازہ لایا؟ کݙاہیں اندازہ لاؤ۔ ٻال دودھ دی وجہ توں چپ نہیں کریندا، ٻال ماں دی چھاتی نال رلے، اللہ ٻال کوں سکون۔ اڄ کل کݙاہیں، اڄ کل ایویں لاݙ کر ہاں کݙاہیں، اپݨی اماں دی جھولی اچ ایویں سر رکھ ہاں، چس نہ آوے میں منبر تے ٻہݨ چھوڑ ݙیساں۔ اے موقع پتہ نہیں اماں تیری کوں کݙاں نصیب تھیسی، او شودی ݙیکھ ݙیکھ تھکی۔ توں کر رہی ہے کوشش۔ بس ایویں لاوݨ دی دیر ہئی، ٻال چپ کر ڳئے، دودھ، دودھ پیندا رہ ڳئے۔ بالآخر ملکہ آہدی ہے، اوئے اللہ دی بندی، تیݙی میݙے واسطے بڑی حیثیت ہے، ایویں کر، میں اپݨا روز ٻال چا آندی رہساں تے تیݙے کے دودھ پلیندی رہساں، تیݙے گھر دا جیڑھا خرچہ ہے ساݙے ذمے، تیݙی طبیعت دا جیڑھا خرچہ ہے ساݙے ذمے۔ اللہ فرمیندے، اساں وعدہ پورا کر کے ݙکھائے۔ ہتھوں ام موسیٰ دے گھر دا خرچہ بھی اݙاؤ کروائے سے، تے حضرت موسیٰ کوں رسول بݨا کے ام موسیٰ دی جھولی اچ ولائے سے۔ اللہ نے ایں وعدے دا نقشہ قرآن اچ بیان فرمائے۔ ذرا سݨ تاکہ تیݙا ایمان ودھے۔ اللہ فرمیندے، فرددناه إلى أمه كي تقر عينها ولا تحزن ولتعلم أن وعد الله، أن وعد الله حق ولكن أكثرهم لا يعلمون۔ اللہ دے اساں ولا ݙتے، ترجمہ کراں تاں تیݙا کلیجہ ٹھر پوسی، میرا یقین ہے۔ ترجمہ کراں تاں۔ اللہ دے، فرددناه، پس ہم نے اسے لوٹا دیا، لوٹا دیا، واپس کر دیا، إلى أمه، اس کی ماں کی طرف۔ اساں اوندی ماں دو ولا ݙتا ہے۔ کیوں؟ كي تقر عينها، تاکہ ماں دی اکھ ٹھر پووے۔ قرآن ہے، تقر عينها، تاکہ ماں دی اکھ ٹھر پووے۔ اوئے قرآن تے اعتماد ہی وے۔ جتی مرضی ݙاݙے نانے بݨ ونڄو، چٹے والیں آلے بݨ ونڄو، اللہ دی قسم ہے، تہاݙے ماں باپ دی جیڑھی ٹھنڈک ہے نا، او تساں ہو۔ اکھیں دا سکون تساں ہو۔ جیڑھے لفٹ نہیں ݙیندے، ایویں بس چل بھئی، چل بھئی، چل بھئی، چل بھئی۔ تساں پیو ماں دا علاج ہو۔ دوائیاں ختم اگر تساں لفٹ ݙیوݨ پئے ونڄو۔ قرآن آہدے، کئ تقر عینہ، روندی جو پئی ہئی، روندی پئی ہئی، روندی پئی ہئی، اساں اوندے اکھیں کوں ٹھنڈک پہنچائی ہے، موسیٰ کوں واپس کرا۔ اے اللہ، واپس کیوں کرائی؟ اے تیݙے کے پچھݨا چاہندن جو واپس کیوں کرائی؟ اللہ آہدے، ولا تحزن، پہلا ساݙا ارادہ اے ہا تاکہ غم نہ کرے، ݙوجھا ساݙا ارادہ اے ہا، ولتعلم، تاکہ ڄاݨ گھنے، ان وعد اللہ حق، اللہ دے وعدے سچے ہوندے رہندن، تاکہ اوکوں پتہ لڳے اللہ نے میݙے ٻال کوں ضائع نہیں کیتا، اللہ نے میݙے ٻال دی صندوق کوں ضائع نہیں کیتا، اللہ نے میݙے ٻال کوں دریا دے موجیں اچ ضائع نہیں کیتا، اللہ نے میݙے ٻال کوں فرعون دے فوجیں اچ ضائع نہیں کیتا۔ اللہ آہدے، اساں اے ڳالھ ݙسݨا چاہندے ہاسے تاکہ ایں اماں کوں پتہ لڳ ونڄے، رب جیڑھا وعدہ کریندے سچا کر کے ݙکھیندے۔ اے پہلا وعدہ ویکھو، تیݙے نال جیڑھا اللہ وعدہ کرے پورا کریسی؟ نہ، نہ، یقین ہی کائنی۔ کائنا، کائنا۔ اے صرف ٻڈھڑی دا کم ہا جیندے نال اللہ سئیں وعدہ کیتا۔ ساݙے نال جیڑھے وعدے کیتن سئیں، اگر او اللہ پورے کرے ہا تاں اساں سدھر نہ ڳئے ہوں۔ ایندا مطلب ہے اللہ وعدے پورے نہیں کریندا۔ اڄ وی اللہ اوہو ہے جیڑھا او ہا، اڄ وی وعدے اوہے ہن جیڑھے اوں ویلے ہن، لیکن بندیں بندیں اچ فرق ہے۔ ٻڈھڑی والا ایمان جو ساݙے اچ کائنی، جیڑھا اوں معصوم ٻال دی اماں والا ایمان۔ اے ہک ڳالھ ہے، اللہ نے وعدہ ذکر کیتے، ول وعدے کوں ثابت کر کے، سچا کر کے، پورا کر کے، او وی اللہ نے قرآن اچ ذکر کیتے۔ من ڳئے ہو بھئی اللہ وعدے سچے ہن؟ اللہ دے وعدے، ٻولو بھئی اللہ دے وعدے۔ ہݨ ہک ٻیا وعدہ ݙساں؟ ݙساں بھئی، تھک تاں نہیں وے ڳئے؟ اللہ تعالیٰ فرمیندے، میݙا ہک وعدہ ہے، الیس اللہ بکاف عبدہ، میݙا ہک وعدہ ہے، یا ایھا النبی حسبک اللہ، میݙا وعدہ ہے، جیڑھا بندہ میں اللہ دی ذات تے بھروسہ کرے، جیڑھا بندہ میں اللہ دی ذات تے اعتماد کرے، جیڑھا بندہ اپݨے آپ کوں میݙے سپرد کر ݙیوے، جیڑھا بندہ اپݨے آپ کوں میݙے حوالے کر ݙیوے، اپݨا کیس، اپݨا مقدمہ، اپݨا ݙکھ، اپݨا غم، اپݨی پریشانی، اپݨا گھاٹا، اپݨا خسارہ میں اللہ دے جیڑھا حوالے کر ݙیوے، اللہ آہدے میݙا وعدہ ہے، واللہ یعصمک من الناس۔ اللہ آہدے جیڑھا بندہ اپݨے آپ کوں میݙے سپرد کر ݙیوے، جیڑھا بندہ اپݨے آپ کوں میݙے حوالے کر ݙیوے، میݙا وعدہ ہے میں اللہ پاک کوں لوکیں دے شر توں بچا چھوڑینداں۔ منیندے ہو؟ میں تاں منینداں۔ جیڑھا بندہ اپݨے آپ کوں کیندے ذمے لاوے، اللہ اوکوں کیا کریندے؟ بچیندے۔ اللہ اوکوں کیا کریندے؟ اے وعدہ ہے۔ اے کیا ہے؟ جیڑھا اپݨے آپ کوں میݙے ذمے لاوے، میں کیا کرینداں؟ بچینداں۔ جیڑھا اپݨے آپ کوں، زمین میݙے ذمے لاؤ، اپݨا بینک اکاؤنٹ میݙے ذمے لاؤ، اپݨا گھر میݙے ذمے لاؤ، اپݨا ݙکھ میݙے ذمے لاؤ، اپݨا کیس میݙے ذمے لاؤ، اپݨا گھاٹا میݙے ذمے لاؤ، اپݨی پریشانی میݙے ذمے لاؤ۔ سڄے کھٻے ونڄݨ دی لوڑ نہیں، ایݙے اوݙے یئی یئی کرݨ دی لوڑ نہیں، کائنات دے لوکیں تے بھروسہ کرݨ دی لوڑ نہیں۔ او میݙے بندے، زمین تے راہندے پئے ہو، جݙاں تہاݙا جیڑھا مسئلہ بݨے، میݙے ذمے چا لاؤ، میݙا وعدہ ہے، میں اللہ تہاکوں شرارتیں کے بچا چھوڑیساں۔ منیندے ہو وعدہ؟ ٻولوں قرآن وچوں بھئی اللہ سئیں وعدہ پورا کیتا ہووے۔ ݙساں تو تساں منیسو؟ میں تے یقین ہے، میکوں یقین ہے۔ انشاءاللہ، انشاءاللہ یقین ہے۔ تہاکوں یقین ہے نا؟ چلو ہݨ میں ایں نہ آکھساں میکوں یقین ہے، ساکوں یقین ہے۔ ہݨ لفظ تبدیل ہے، ساکوں یقین ہے۔ اے یقین دا ہݨ میں پتہ کرینداں، 2 منٹ صبر کرو۔ ہݨ پتہ لڳ، امتحان گھندے ہیں تساں بھراویں دا بھئی یقین چوکھا رکھدے ہو۔ ہݨ ݙسینداں۔ اے وعدہ ݙوجھا سمجھو، پہلا وعدہ کیا ہا؟ اللہ آہدے جیڑھا بندہ میݙے اتے اعتماد کرے، میں اللہ اوکوں بچینداں۔ بچائے اللہ نے؟ موسیٰ علیہ السلام کوں اللہ نے بچائے۔ اے وعدہ ہے کہ جیڑھا بندہ اپݨے آپ کوں میݙے حوالے کرے، میں اوکوں کیا کرینداں؟ بچینداں۔ ݙوجھی ڳالھ، جیڑھے ویلے حضرت یعقوب علیہ السلام دے پتریں حضرت یوسف کوں کھوہ اچ سٹیا، سٹ کے ول قافلے کے ویچ کے آئے ہن، تے ویچ کے واپس پئے آئے ہن۔ رات the time I, وے چولا رتو رت کیتی ودے ہن، تے آ کر کے آکھݨ لڳے، ابا جی بھیڑیا کھا ڳئے، بھیڑیا کھا ڳئے، جنگل دا درندہ کھا ڳئے۔ اللہ فرمیندے، میرا نبی سمجھ بوجھ آلا، رولا پا سڳدا، جھیڑا لا سڳدا، لیکن کیا کیتے؟ حضرت یعقوب نے جیڑھے ویلے چولا ݙٹھے، معاملہ سمجھ ڳئے۔ اللہ دے نبی نے کیا کیتے؟ اپݨی اے پریشانی میں اللہ دے ذمے چا لائی ہے۔ ہوں ویلے ٻہہ کے آکھے سی، انما اشکو بثی و حزنی الی اللہ۔ اے اللہ، اے جیڑھی سٹ میرے پتر میکوں ماری ٻیٹھن، اللہ، اے سٹ دا میں کیس تیری عدالت وچ درج کرینداں۔ میݙا ݙکھ تیݙے ذمے، میݙا پتر تیݙے ذمے، میݙی پریشانی تیݙے ذمے۔ تیݙا وعدہ ہے، جیڑھا بندہ کیس میݙی عدالت وچ جمع کراوے، اے اللہ، توں بچا چھوڑیندا رہویں۔ اللہ دے یعقوب نے اپݨا کیس میݙے ذمے لایا۔ 40 سال بعد امن امان نال بچہ بچایا، پلیا پلایا، صحت مند، نبوت دا تاج پوا کے پتر یوسف ولا ݙتا۔ منیندے ہو اللہ دے وعدے؟ اللہ دے جیڑھا اپݨے آپ کوں میݙے ذمے لاوے، میں کیا کرنا؟ اوکوں ضائع نہیں کرنا، میں اوکوں بچینا۔ تساں کدی اللہ تے بھروسہ کرو، اللہ دی قسم ہے، مزہ ہے۔ مثال طور تے تہاݙے نال بھرا جھیڑا لائی کھڑے زمین دا، کسی ہکا ہے، وچ مشترکہ ہے، رولا پئے ڳئے۔ ایں رولے کوں بند کر، دفن کر، تے آکھ ٻیلی میݙا اے رولا ہے جیڑھا، او کیندے ذمے ہے؟ ساݙے علاقے، بلکہ او بکھر دا علاقہ ہے نا، ست بندے مر ڳئے ہکی فیملی دے، کسی تے نالے دی وجہ توں۔ ساݙے علاقے زمین دی وجہ توں مامے بھݨیجے کوں مار سٹے۔ روز تساں سݨدے ہوسو اخبار تے، میڈیا تے۔ اگر اے معاملات بجائے عدالتیں دے، بجائے وکیلیں دے، بجائے ججیں دے، بجائے چٹی دلالیں دے ذمے لاوݨ دے، بجائے سیاسی ٹوٹی بازاں دے ذمے لاوݨ دے، اگر ایہو مقدمہ گھر اچ ٻہہ کے، مسجد اچ ٻہہ کے، وضو کر کے، ݙو رکعتاں پڑھ کے، عرشاں والے طاقتور اللہ تے یقین کر کے اپݨا مقدمہ ذمے لاویں، تیرا کیا نظریہ ہے؟ اللہ تیرے نال نہ تھیسی؟ کیا خیال ہے تیرا؟ ول سڄے کھٻے کیوں ودے دھرکدے ہو؟ بھرا دی گریبان کیوں پکڑی ودے؟ بھیݨ نال ناراض کیوں تھئے ودے ہو؟ اے روز فجر نال جو سائیکل پڑکا ڄلدے ہو، کیݙے ویندا پئیں؟ پیشی ہے۔ روز پیشی تے۔ سکی بھیݨ کوں عید کرے نہیں سے پچائی، پٹواری صاحب کوں لازمی ݙیوݨی ہے، کیونکہ او بھیݨ کوں مردہ لکھ کے زمین میݙے ناویں کر ݙے۔ عدالتاں بھریاں پئن، کچہریاں بھریاں پئن، انہیں دے مونڈھے کھڑکاؤ ہاں، پچھو ہاں، تہاکوں اللہ تے بھروسہ ہے؟ اگر تہاکوں اللہ تے بھروسہ ہے، لاؤ اپݨے کیس اللہ دے ذمے، کرو اپݨے مقدمے اللہ دے ذمے، عدالت اللہ دی وچ اپݨے کیس جمع کراؤ، اللہ تہاݙی ایسی مدد کریسی کہ تہاݙے وہم و گمان وچ ہی کائنا ہوسی۔ لیکن اللہ کتھاں ہے؟ ساݙا بابا کم نہیں۔ اساں کیڑھا کوئی نیک لوگ ہیں، گناہگار ہیں۔ اللہ آہدے، یعقوب نبی اپݨے آپ کوں میݙے حوالے کیتے، میں یوسف ولا ݙتے۔ بچائے اس کہ نہیں سی بچایا؟ حضرت ابراہیم علیہ السلام دی سیرت سݨی ٻیٹھے ہو، تازی تازی قربانی وی انہاں دے ناں دی بھگتائی ٻیٹھے ہو۔ اللہ آہدے، جیڑھے ویلے سارے معرکہ رل کے پنگوڑا بݨا کے حضرت ابراہیم کوں بھا دے چیخے اچ پاتے نے، تے اساں ول فرشتہ بھیجے پاݨی آلا، او آ کر کے آکھݨ لڳے، وے ابراہیم، ݙسا تیݙا کیا ارادہ ہے؟ اگر آکھیں میں ہݨے پاݨی بھیج کے بھا وسما ݙیواں۔ اے جملے سݨدے نی حضرت ابراہیم آہدن، اے ݙسا وے میکائیل، آپے آئیں یا تیکوں اللہ پاک نے بھیجے؟ حضرت میکائیل آہدن، میں آپے آیاں، میکوں ترس آ ڳئے جو بھا دے چیخے وچ پیا سڑدئیں۔ اللہ دے نبی خلیل نے بھا دے چیخے وچ جیڑھی ڳالھ کیتی ہے، او ڳالھ میں تہاݙے سامݨے کرینداں۔ آکھݨ لڳن، وے میکائیل، جیویں آئیں اونویں ونڄ، میکوں میݙا اللہ کافی ہے۔ اساں آہدے ہیں، مولوی صاحب، میں کہ جی، 10واں سال ہے، میں پتر کوں پرنایا ہا، ٻال نہیں پیا تھیندا، کوئی ہے ساݙے وچ وی وہابیاں وچ پیر؟ میں کہ کیا کرے، ہنجے متاں ٻال تھی پوے۔ 10 سال بعد ڳئے او ایوب علیہ السلام والا، زکریا علیہ السلام والا بھروسہ، ابراہیم علیہ السلام والا بھروسہ، وݙے وݙے وہابیاں دے، وݙے وݙے اہل حدیثیں دے، وݙے وݙے اہل سنت دے عقیدے اتھائیں، اتھائیں، اتھائیں۔ جیویں بندہ ٻݙدے تے تردے، ٻݙدے تے ترے، جیویں بیٹری ڈاؤن ہوندی ہے نا، ٹاں ٹاں ٹاں، ٹیں ٹیں گھتی پئی ہوندی ہے، ایویں اے وہابی دا ایمان وی ٹیں ٹیں گھتی پئی۔ ٻولو اے، کہندے کہ اللہ کے، لیکن شرط اے ہے کہ اللہ پاک فرمیندے، میں اپݨا وعدہ پورا کر کے ݙکھینداں، جے تساں میݙے تے کیا کرو؟ اوئے ونڄ بھائی، ونڄ، ونڄ، میکائیل ونڄ۔ پورا پاݨی دا وزیر، وزیر پاݨی، پورے پاݨی دا انچارج آ ڳئے۔ ابراہیم علیہ السلام آہدن، ڄل وے ڄل، ساکوں تیݙی لوڑ ہی کائنی۔ اچھا، اے آکھیا کیا ہے؟ اللہ دے جیڑھا جملہ الائے سو جملہ میکوں اینجھا پسند آیا۔ میں اللہ نے خلیل الرحمان دا جملہ قرآن چا بݨائے۔ تے آکھݨ لڳے، حسبنا اللہ ونعم الوکیل، نعم المولیٰ ونعم النصیر۔ اے اللہ، توں ݙیہدا ہویا ہیں، میݙے اتے تیݙیاں نظراں ہن، میں اپݨے آپ کوں تیݙے حوالے کرینداں، توں ڄاݨ تے تیݙا کم ڄاݨے۔ اللہ تیں ول وعدہ پورا کیتا یا نہ کیتا؟ اللہ دے میݙا قرآن پڑھ کے ݙیکھو۔ میں اللہ نے فوراً اعلان کیتا تے میں اللہ نے فرمایا، او دنیا دی بھا، ٹھڈی تھی ونڄ، گلزار بݨ ونڄ، قلنا یا نار کونی بردا وسلاما علی ابراہیم۔ وعدہ پورا تھیا کہ نہ تھیا؟ اللہ کافی تھیا کہ نہ تھیا؟ بھا وچوں بچ ڳیا ابراہیم۔ منیندے ہو؟ اللہ دے تساں وی میݙے اتے بھروسہ کرو، میں تہاکوں جھیڑے والی بھا کے بچیساں۔ میں بچیساں، ٻیا کوئی نہیں بچے۔ اچھا، ایمان نال ݙسو، قتل کر کر کے جلے تھکوں، قتل کروا کروا کے جلے تھکوں، کچہریاں پھر پھر کے جلے تھکوں، آخر جلے فیصلہ تھیوے، او ولا تھیندا اونویں مسیت اچ۔ فیصلہ کیتا تھیندے؟ مولوی صاحب کوں سݙو، قاری صاحب کوں سݙو، یار، ساکوں بس اللہ دے قرآن تے بھروسہ۔ ہݨ تئیں کھلے کھا، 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 جلے کراؤ کشے نہیں پئے۔ ہݨ آکھے اللہ تے بھروسہ ہے۔ جیویں قیدی کوں پولیس والے آکھیا، یا 100 وصل کھا یا 100 کھلے۔ اوں سوچے سوچے، اوں آکھے، چلو وصل تے چلو حلال چیز ہے، خیر ہے۔ اوں آکھے وصل کرنا۔ جلے اٹھ 10 وصلیں تے آئے تے اتوں تلوں دھواں۔ ناسیں ڳئی دھواں تے اکھیں آ ڳیا، میں کھلے کھانداں۔ انہیں ولا کھلے دبین، 10، 15، آکھے، اوئے، میں وصل کھانداں۔ ولا انہیں وصل کھوین، وت آکھے، اوئے کھڑو یار، میں کھلے کھانداں۔ 100 کھلے ہی کھا ڳئے، 100 وصل ہی کھا ڳئے۔ ساݙا اوہو حال ہے، اساں 100 کھلے ہی کھادی پئے، 100 وصل ہی کھادی پئے۔ ایݙے وی چچیاں بھری پئے، آخر کار پچھا دے مولوی صاحب، ساݙا ہی اللہ ہے۔ بھئی، ایہا ڳالھ پہلے چا کریں ہا، مریں ہا۔ نو، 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 پہلے ایݙے زور لائے سے، ایݙے لائے۔ ہݨ آکھے جی مولوی صاحب، بس نہ پچھ حال، تیݙو ٹر آیاں، بس ہݨ اللہ تے بھروسہ۔ بھئی پہلے آکھے وݙا ترلا لایم، ایݙے اوݙے۔ اللہ دے پہلی سٹ اپݨا مقدمہ میݙے حوالے کر، میکوں طاقتور من، میݙے اتے بھروسہ کر، میں اللہ تیکوں لوکیں دے شر کے بچیساں۔ میں اللہ تیݙے سارے مسئلے حل کریساں۔ اللہ نے کیتا کہ نہ کیتا؟ جیڑھا وعدہ کرے اللہ پورا کریندے۔ اللہ پاک دا ہک وعدہ ہے، نحن نرزقکم و ایاہم۔ گھنٹی وڄ ڳئی ہے، بس کرو۔ ہاں، لڳدا ہی میں۔ ہک ݙوجھے دو ݙیہدے ٻیٹھن نا مارکا، سلفی صاحب پچھوں ݙیہدے کھیڑا صاحب دو، کھیڑا صاحب سلفی صاحب۔ رولا ہے صحیح۔ چلو۔ ٹھیک۔ ٻاہروں میں بارش ہے، ایسا نہیں آہدے بھئی تہاݙے کپڑے پس ونڄن۔ بھت شت پکا پئے، چاول وی پکے پن، او کھاندے ہیں، قسمت نال موسم ٹھڈا تھئے۔ تے میں تساں ساریاں کنے پہلے پہنچاں، الحمدللہ۔ اندھار کنے وی پہلے۔ ہاں، ول جلے اندھار ہے، ول رل مل کے صفائی وی کیتی سے۔ اللہ دے گھر کوں ودھ سوہݨا کیتے سے۔ اے مارکا جیڑھے وستی والے ہن نا، اے اذان دے بعد آئے نے۔ اساں مہمان 4 وڄے دے آئے ٻیٹھے ہاسے۔ میں ناں نہیں گھندا وستی والے دا، اللہ انہاں کوں حج کراوے۔ ہاں ہاں۔ کھلݨ تے زور لاؤ، سارے سڄݨ جو آؤ، جیویں دل آکھائے کرو۔ چلو اللہ برکت پاوے۔ اللہ پاک جیڑھا وعدہ کرے، سارے جواب ݙیو، اللہ کیا کریندے؟ وے ٻولو یار، میں تقریر ول شروع کر ݙیساں، ٻولو۔ اللہ کریم دا وعدہ ہے، کائنات والیو، میݙا وعدہ ہے تہاݙے نال، تہاݙا روزی، تہاݙا روٹی، تہاݙا نغن، تہاݙا ٹکر، اے میں اللہ دے ذمے۔ میݙا وعدہ ہے، تہاݙا روزی میں اللہ تہاکوں ضرور عطا کریساں۔ کیا خیال ہے؟ وعدہ پورا کرݨ ہے؟ اے سارا کجھ ساݙے کول ہے جو اے کون ݙیندا پئے؟ کون ݙیندا پئے؟ تہاݙا کمال ہے۔ کہیں کوں 5 روپے ݙتن سی، کہیں کوں 500 ݙتس، کہیں کوں 5000 دا مالک بݨائے، کہیں کوں 5 لکھ دا، ایویں ہے یا نہیں؟ 5 روپے والا نہیں چاہندا کہ میں 5 لکھ دا مالک بݨاں، لیکن بݨ نہیں سڳدا، کیونکہ روزی کیندے ذمے؟ ٻولو بھئی، اے تے اللہ دے ذمے۔ کہیں کوں لکھ پتی بݨاوے، کہیں کوں ککھ پتی بݨاوے۔ میݙی جیب اچ 10 روپے پاوے، تہاݙی جیب اچ 10,000 پاوے، ٻئے دی جیب اچ 10 لکھ پاوے، اے ونڈ کیندے ذمے؟ اللہ دے۔ میݙے وس اچ تاں نہیں نا، میݙے وس اچ ہووے ہا میں راتی رات امیر بݨیا ونڄاں۔ ایندا مطلب ہے رزق کون ݙیندے؟ اللہ فرمیندے، جیڑھا میݙے تے بھروسہ کرے، میݙا وعدہ ہے میں رزق عطا کرینداں، میں روزی عطا کرینداں۔ جیڑھے ویلے حضرت زکریا علیہ السلام معصوم مریم دی کفالت پئے کریندے ہن، جیڑھے ویلے شام تھئی ہے، انہیں دے ذہن اچ ڳالھ آئی ہے، میں کھاوݨ پیوݨ نہیں رکھ کے آیا۔ جیڑھے ویلے آئن تے دروازہ کھولے نے، اندر معصوم مریم ٻیٹھی ہئی تے اوندے نال موسم دے وی پھل لاتھے ہن تے بغیر موسم دے وی پھل لاتھے ہن۔ اللہ نے قرآن کریم وچ فرمائے، حضرت زکریا پیغمبر نے پچھے، یا مریم أنیٰ لک ھذا، اے مریم، اے پھل کیݙوں آئن، اے میوے کیݙوں آئن، اے فروٹ کیݙوں آئن؟ اڳوں بی بی مریم جواب ݙیوݨ لڳی، قالت ھو من عند اللہ، اے ٻیا کون ݙے سڳدے؟ اے موسم تے بغیر موسم دے بند کمرے چ میوے ݙیوݨ والا اللہ پاک ہے۔ ݙتن کہ نہیں ݙتن؟ 9 مہینے ماں دے پیٹ اچ ٻچہ ہوندے، اوکوں روزی کون ݙیندے؟ ٻولو۔ موسیٰ علیہ السلام آکھیا ہا، اللہ سئیاں روزی کیویں ݙیندیں؟ اللہ نے فرمایا، تیݙے ہتھ اچ کیا ہے؟ سوٹا۔ مار سامݨے پتھر تے۔ پتھر تے مارے نے، ݙو ٹکڑے تھئے۔ پتھر دے ہک ٹکڑے اچ ہک کیڑا ہا جیڑھا ٹردا ودا۔ صحیح حدیث ہے۔ اللہ میں من ڳیاں، کیا بات ہے، کیڑا ٹردا ودے، نال اوندے کھاوݨ پیوݨ وی لاتھے۔ اللہ نے فرمایا، کن لا، اے کیڑا پتھر دے پیٹ اچ ہی میݙیاں تعریفاں پیا کریندے۔ تے جیڑھا میݙیاں تعریفاں کرے، میں اوکوں پتھر دے پیٹ اچ ہی روزی ݙینداں۔ 2005 دا زلزلہ جݙاں آیا ہا نا کشمیر اچ، ہک دوست ساکوں میرپور کشمیر دے، اوں دوست نے ݙسے بھئی مہینے ݙیڈھ ݙو تک تے ملبہ ہٹیندے رہ ڳئے۔ تے جیڑھے ویلے ملبہ مہینے ݙیڈھ دے بعد ہٹیندے ہٹیندے، تلوں کنے ہک ملبے دے وچوں ہک مردہ عورت دی لاش نکھتی ہے۔ تے مردہ عورت کوں جیڑھے ملبے وچوں کرینے کڈھے، تے اوندی چھاتی دے اتے ہک ٻال چمبڑیا ہویا ہا، لڳا ہویا ہا۔ تے جیڑھے غور کر کے ونڄ کے ہتھ لا کے ݙٹھے نے، او مردہ ماں دی چھاتی وچوں جیندے ٻال واسطے اللہ نے دودھ جاری کیتا ہویا۔ ٻال جیندا ہا، عورت مر ڳئی ہے، موئی ہوئی اماں دی چھاتی وچوں ٻال کوں اللہ نے جیواوݨا جو ہا، دودھ دے ذریعے اللہ نے روزی جاری کر ݙتے۔ ٹکر کون ݙیندے؟ ناپ تول اچ کمی کیوں کریندے ہیں؟ جیلے روزی اللہ ݙیندے، ول وٹا کیوں ٻدھیندے ہو تلے ترکڑی تلے؟ جیلے اللہ ݙیندے، ول سود کیوں کھاندے؟ جیلے روزی اللہ دے ذمے، ول خرچ کیوں نہ کریندے؟ نپی کیوں پئے ہو پیسے؟ نپو، نپو ہی نپو، اڄاں نپو متاں وت اللہ نہ ݙیوے۔ نپو۔ ہک ٻیا اکاؤنٹ کھلواؤ، یا زمین اچ کھݙا مار کے پیسے وچ پورو، کیا پتہ اللہ ٻئے نہ ݙیوے۔ ایویں نا، اللہ بعض دفعہ نہیں وی ݙیندا۔ دٻو پیسے، لکاؤ، دوا شوا تے نہ لوائے، صحت تے نہ لوائے، خرچ نہ کرائے، چنڳا کھوائے پیوائے نہ۔ اللہ فرمیندے، جیکوں میݙے اتے اعتماد ہے، میݙے کوں بھروسہ رکھدے میݙے تے، اوکوں روزی میں ݙینداں، اوکوں رزق میں ݙینداں، اوکوں روٹی میں ݙینداں۔ ایندے اتے بے شمار۔ ساݙا ہاں سئیں ڈاکٹر الٹراساؤنڈ کراوݨ آئی، جیا تھی ڳئے، جیا کیا ہے؟ دھی ہے۔ او ہو ہو۔ ڈاکٹر صاحب، ول کیا گھنسو؟ مک ڳئی ہے پیسے۔ 20,000 روپیہ ڈاکٹر کوں ݙتے نے۔ ڈاکٹر ول ٹیکہ پاݨی والا مکس کیتے، اوں پیٹ اچ لوائے، اوں عورت کوں لوائے، بس او کچا آپریشن جیکوں آہدے او۔ کیا کیتے وے؟ آپریشن کرایا۔ کیوں؟ ٻال وا تہاکوں پتہ ہے حالات اڳے اوکھے ہن، ولا تہاکوں پتہ ہے ٻال اوکھے ہن۔ اوں ویلے ٻالیں کوں روزی دی وجہ توں قتل کر ݙیندے ہن، اڄ ٻالیں کوں ماں دے پیٹ اچ ہی مار سٹیندن۔ اے چپا کھن ودھ ظلم وی۔ بھئی اے وݙے تھیسن کݙوں انیسوں، سر دردی ہے۔ ٻیا جو کہیں کوں آکھوں اے پتر پرنائی، کہیں نہ سئیں حالی تے اپݨا گاݙا پئے گھلیندے ہیں۔ ساکوں اوکھا ٹکر لبھدے وت ایندا ڳٹا تاں ڳچی پاؤں۔ بھئی تیݙا ایمان اللہ تے کائنی، بھئی جیلے پتر پرنا کے آسیں تے نونہہ تیݙی جیڑھی بݨ کے آسی، اوں نونہہ دا وی تے اللہ نے کوئی نصیب رزق لکھے یا نہیں لکھیا؟ او جیڑھا لکھے سی، او جیلے تیݙی حویلی اچ آ ویسی، اوندا نصیب اللہ کیندے گھر بھیجیسی؟ بھروسہ ہی کائنی۔ اللہ قرآن اچ آہدے، میرا وعدہ ہے، تساں نکاح چا کرو، اگر تساں فقیر ہو، میں تہاکوں غنی کر ݙیساں۔ ایں وعدے تے کون عمل کرے؟ کہیں نہ۔ مولوی صاحب اپݨے پیریں تے آپ کھڑے تھیسن، اپݨے پیریں۔ ساݙے کئی بھرا ہن، 40، 40 سال دے بعد شادیاں کرن، 30، 30 سال دے بعد شادیاں کرن۔ اے پہلے سی پڑھ گھنے، اے سی پہلے پڑھ گھنے۔ اے کتھائیں کائنی بھئی پڑھ گھنے۔ ایندی پڑھائی، ایندی تعلیم، ایندی تربیت پیو ماء دے ذمے۔ اے کتھائیں کائنی او اپݨا کاروبار جوڳا تھیوے، اے کتھائیں کائنی او نوکری جوڳا تھیوے۔ تیݙا حق ہے جیلے اولاد تیݙی بالغ تھیوے، اللہ دے قرآن اچ اللہ دے کیتے ہوئے وعدے تے اعتماد کر۔ اللہ نے فرمایا، تساں پتر دھی جیلے بالغ تھیون، پرنا ݙیو، نکاح کر ݙیو، اگر تساں فقیر ہو، إن یکونوا فقراء، اگر تساں فقیر ہو، میں اللہ دا وعدہ ہے، یغنہم اللہ من فضلہ، میں اللہ اپݨے فضل نال تہاکوں ڈھیر پیسے عطا کر ݙیساں۔ منیندے ہو؟ کریندے ہو؟ کائے نہ۔ کرو ایویں کل کنے معاشرہ ٹھیک تھی ویسی۔ جیڑھے تہاݙے سارے گھریں اچ نوجوان ہن، جوں ہی بالغ تھیون، انہیں کوں نکاح کر ݙیو۔ باقی او مینڈھی تے ڳنڈھیں تے او نیندر تے بیار تے ول ݙنگر ڳولݨے تے جانور ڳولݨے تے پھنڈراں ڳولݨیاں، اے تے تہاݙا کم ہے نا، شریعت دا تے نہیں۔ اے تے تہاݙا دھندا ہے۔ اے تے تساں آپ اپݨے ڳچی ڳلاواں گھتے۔ اے تے میرے نبی کریم نے اپݨی بیٹی پرنائی ہئی، ݙو گواہ ہن، ابو بکر، عمر، ام ایمن نے تیار کیتے، میرے نبی رخصت کیتے، علی پاک دے ہتھ اچ اپݨی بیٹی دا ہتھ پکڑوائے نے۔ چند بندے ٻیٹھے ہن، نہ کوئی ڳالھ نہ کوئی کشے، چلو بھائی گھر وس پوسی، کرو ایویں شادی۔ کائے نا، اللہ تے بھروسہ ہی کائے نہیں، یقین ہی کائے نہیں۔ اللہ دا اے وعدہ ہے، جیڑھا بندہ میݙے اتے اعتماد کریسی، جیڑھا بندہ میݙے اتے بھروسہ کریسی، میں اللہ تبارک و تعالیٰ اوکوں روزی وی ݙیساں، اوکوں غنی وی کر ݙیساں۔ ایہو جہے ڈھیر وعدے ہن۔ ہک وعدہ ہے، میرے کنے معافی منگو، میں معاف کر ݙیساں۔ کہیں ویلے کیڑھا وعدہ، کہیں ویلے کیڑھا وعدہ۔ اللہ توں دعا ہے، اللہ عمل دی توفیق بخشے۔ بڑی خوشی تھئی ہے، تساں دوستیں بھراویں دی زیارت تھئی ہے۔ بہرحال میری یہ گزارش ہے، رب دے اتے پورا بھروسہ کرو، پورے کیس اپݨے رب دے ذمے لو۔ اللہ تہاکوں اگر دنیا اچ نہ ݙیویسی تے قیامت والے ݙینہہ تے اللہ مالک ہے نا، اللہ قیامت والے ݙینہہ تہاݙی ضرور پورائی کرویسی۔ اللہ تہاکوں تہاݙے بدلے ݙیسی، ݙیسی کہ نہ ݙیسی؟ جیڑھا اللہ چاہندے مقروض بندے دا جنازہ ہی نہ پڑھو۔ اگر اوں اللہ اپݨے ذمے کشے لائی ہے، کیا اللہ ساکوں نہ ݙیسی؟ جیڑھا اللہ قیامت والے ݙینہہ سنگ والی ٻکری دا سنگ تروڑ کے تے بغیر سنگ والی کوں سنگ ݙے کے اللہ ول سنگ دے بدلے گھنویسی، کہ جیڑھا وݙا عادل ہے، کیا اللہ ساݙے بدلے چھوڑ ݙیسی؟ اللہ دے ذمے لائیو کیس، مقدمے، پریشانیاں، بھروسہ اللہ تے کرو، دعائیں کیچاں کرو، اللہ نال ٹچ رہو، اللہ نال رابطہ کرو، روزی اللہ ݙیسی، صحت اللہ ݙیسی، بیماری اللہ دور کریسی۔ کافی ساکوں اللہ ہے، بھروسہ اللہ تے، شر کے اللہ بچیسی، شرارتیں کے اللہ بچیسی، شیطانیاں کے اللہ بچیسی۔ اپݨی ٹوٹل زندگی کیندے ذمے لاؤ؟ اللہ دے ذمے لاؤ۔ اللہ توں دعا ہے، اللہ عمل دی توفیق بخشے۔